السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ثم اجتباه ربه فتاب عليه وهدى۔ قال اهبطا منها جميعا بعضكم لبعض عدو فإما يأتينكم مني هدى فمن اتبع هداي فلا يضل ولا يشقى۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی گلیں راج ءِ سولیں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں۔ آدم علیہ الصلوۃ والسلام ءَ شیطان ءِ فریب وارت، رد کپتنت چہ شیطان ءِ ہما وسوسے کہ سبب بوتت کہ شیطان آیانا بریپینیت ءُ رد بدنت۔ بلے ثم اجتباه ربه، اے تمام حالتاں باوجود آدم ءَ را آئی رب ءَ گچین کت، درچت۔ پرے خبرا کہ تو منی گپ نہ زرت، تو آ درچا را وارت، پرواہ نے، گچینی کو، درچت، انتخابی کو، پسندی کو۔ فتاب علیہ، و اے اشتباہے کہ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءِ دستا بوتت و حکمے کہ اللہ رب العزت ءَ آیاں مان نیاورتت و خیال نداشتت، اشی سرا ہم اللہ درگوز کو۔ اللہ رجوع کو گوں وتی رحمتاں، برتر کو اللہ رحمتاں سیدنا آدم علیہ السلام ءِ گورا۔ وہدا۔ و آدم علیہ الصلوۃ والسلام اللہ ذوالجلال ءَ ہدایت دات و رہشونی دات کہ دگہ نون چے کنگی انت، نجات و سعادت و وژنودی و وژنامی و سربلندی ءِ راہ چی انت؟ اے راہانی گورا اللہ آرا ہدایت دات و آئی ہما ہدایت ءِ راہانا زرت و نون دیم پہ وتی رب ءِ رضا ءِ راہاں شت۔ اے خبر بوتن گچینی کو، آئی گورا رجوعی کو، وتی رحمتان آئی سرا جاری و ساری داشت و آرا پہ آؤکیں وقت و مدتاں چے کنگی ہدایت و رہشونی دات۔ نو حکم فرمائنت کہ اهبطا منها جميعا، شما ہر کہ کہ وہدی اے جنت آیت، شما تمام تمام ایر کپے جہلا۔ ادا نو شما خبر خلاص بو۔ اهبطا۔ شما دوئیں ہور، تو ہم و ہما بانک کہ ہنو تئی ہمراہیں و آئندہ یا ہم تئی ہمراہیں و چہ ہمائی و تئی ذریعہ یا اللہ را یک بلاہیں نسلی، یک بلاہیں آبادی دنیا ءِ سرا تالان کنگی ایں کہ چنقدر قرن و زمانگاں یکے دومی ءِ پشپد بوان بیت و کیت، منوک، نہ منوک، زوروک، نہ زوروک، حق ءِ راہ ءَ روک، ناحق ءِ دل و جانا زوروک و وتا ندر کنوک پہ ناحق و باطل ءَ وڑ وڑین بیت۔ و شما کہ زمین ءِ سرا ایر کپیت، تو، تئی بانک، شیطان، بعضكم لبعض عدو، چد و بعد شما یک دگرے دشمن ات۔ شما یک دگرے دشمن ات۔ چہ ادا ایر کپ، تو ہم و شیطان ہم و تئی لوگی و شما اے تمام کہ ہنو ادائے، بعضكم لبعض عدو، بلے رندا کہ زمین ءِ سرا شتیت، منی یک شرطے ہستیں گوں شما، آ شرطے پورا کنوکا کٹ۔ کامیابی و ناکامیابی پدا گوں منی شرطاں ایں۔ اے چارگ نہ بی کہ شرطا را کے قبول کو، کے قبول نہ کو۔ ہر کس قبول کرت، گناہی چی بی، ہر کس قبول نہ کرت، گناہی چی بی۔ این منی شرط۔ فإما يأتينكم مني هدى، وقتی کہ شمے گورا چہ من اللہ ءِ طرفا رہشونی و ہدایت دیوکے بے، گڑا فمن اتبع هدای، کسے کہ منی رہشونی ءِ رندگیری کرت، ہما راہ و رہبندے کہ من پر آیاں گچین کرتت و دیم داتگ، ہر کسا کہ آ راہ ءَ را زرت، فلا یضل ولا یشقی، نہ کہ دنیا ءِ تہا گمراہ بیت و نہ آخرت و ابد الابد ءِ واسطہ بدنصیب و بدبخت۔ گار ہم نہ بی و بے بہر ہم نہ بی۔ بلے شرط ہمیش انت کہ شما اودا رویت، اودا منی رہبر و رہشون کایاں، منی رہشونی شمارا قبول کنگی۔ اگر شیطان ہم ہمے رہشونی ءَ قبول بکنت و بروت، ہما شیطان ہم فلا یضل ولا یشقی۔ آدم علیہ السلام، بی بی حوا، آیانی نسل، ہر کسا زرت، آئی زرت، ہر کسا نہ زرت، دیمے آیتانی تہا ما و شما گندیں کہ وڑا گناہی چے انجام عاقبت۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔